سڀني سنڌ واسين کي حاجن پريمي طرفان اسلام عليڪم يا علي مدد. جي دوستو تاجن پريمي توهان کي سلام منهنجي طرفان ڏئي چڪو مان هاڻي توهان کي اپڊيٽ ڏينداسين سنڌي ايندڙ ڊرامن بابت ۽ فلمن بابت هن عيد تي سو تمام عيد تي فلم نئين اچي رهي آهي جنهن ۾ حاجن پريمي به آهي ۽ اهو توهان کي اڳيان حاجن پريمي پاڻ ئي ٻڌائيندو هن فلم جي بابت سو ٻي جيڪو ڊرامن جي بابت توهان کي مون اپڊيٽ ڏني هئي سو جيڪو ويرن جي وستي ۽ ٻيو مزاحيه ڊرامو جيئن توهان کي مون ٻڌايو هيو ته اهو عيد آ هن عيد تي جنهن جي لسٽ مون توهان کي پهريان به ڏئي چڪو آهيان فلمن جي بابت ۽ اڄ توهان کي ٻڌائينداسين ته ڊراما سيريل ويرن جي وستي ۽ جيڪو ٻيو ڊرامو مزاحيه آهي جهڙيون زالون تهڙا مڙس اهو به هن عيد تي ايندا ۽ هن عيد تي سنڌ ٽي وي جا تمام سٺا پروجيڪٽ آهن ۽ هڪڙي فلم به آهي جنهن جو نالو آهي جاني دشمن ۽ هي سجاول جي هڪ ايندڙ نئين پروجيڪٽ فلم آهي سو هي به توهان ضرور ڏسجو نه باقي توهان اڳيان ويڊيو ڏسو توهان کي پاڻ ئي خبر پئجي ويندي سجاول خان جي ته وري ڪنهن نئين ويڊيو ۾ ملنداسين خدا حافظ. دوستو جيئن ته سنڌي پراجيڪٽ کوڙ سارا ٺهي رهيا آهن هن عيد جي لاء جنهن ۾ سنڌي ڊراما، ٽيلي فلمون ۽ ٻيو ڪجهه دوست پرائيويٽ ڪم گهڻو ڪجهه ڪري رهيا آهن انهي ۾ هڪ نئون قدم اسان جو دوست بهترين آرٽسٽ بهترين نالو بيوس بشير فلڪ جي قلم سان بهترين هڪ فلم لکيل جنهن جو ڊائريڪٽر به بيوس بشير فلڪوٽو صاحب جن آهن هڪ فلم ٺاهي رهيا آهن mega project cinema scope Pashu Badshah جيئن ته هن فلم ۾ سنڌ جا نالي وارا اداڪار ڪم ڪري رهيا آهن ذوالفقار بڙدي صاحب آهن ٻيا کوڙ سارا نالي وارا جن کي اوهان بار بار ڏسڻ چاهيندا آهيو ۽ اسڪرين تي اوهان جا پسنديده ايڪٽر آهن اهي سڀئي هن فلم ۾ ڪم ڪري رهيا آهن جڏهن ته هيء فلم مختلف جڳهن تي فلم بندي ٿي رهي آهي نوابشاهه، لاڙڪاڻو، سکر، خيرپور خوبصورت لوڪيشن ۾ هي فلم ٺهي رهي آهي ۽ اسان کي خوشي آهي ته هن وقت هڪ نئون موضوع، نئين ڪهاڻي، نئين ڳالهه ۽ سئنيما اسڪوپ هن دور جي ضرورت آهي. هڪ دفعو ٻيهر مان سلام پيش ٿو ڪيان بشير صاحب کي جن پنهنجي خدمتن کي سرانجام ڏيندي سنڌي ماڻهن جي لاء هڪ بهترين انٽرٽينمينٽ جو بندوبست ڪيو آهي. بشو بادشاهه. سنڌ سلامت ساٿ سلامت.